سلام تخاتلتي بين تي في نحجي أبستدلوه على توزيناتات أب كتما مقاله أب كأيدي هاتي زنبرت قوال كردامي مينستر نبر ملس زيناوي سمع الملس كم استفتحت أدي أو زروازي مسفن كم زحبرت منغست رواندا سراويت حلواي لوز سميوم توسختي سراويت ناو ريبوبليك ماكلي أفريقيا 5 سددو ايجنسي مكوتصار مدهانيت أوروبا وحبرت بفايزر بايونتيك زفري كتابت أما علق وعل فقار كم زهابه فتشتحو قدل مستر دار 50 حدن عامتات 340 مستراوي أهازات زلو قدل كم زفتحون قال انزل هس الزيناتات حيزلكم متسلخو سناي نايم كتال غزين لا تمنخو ابزا channel دمه ناي وترو تخاتلت نختكونو سبسكرايب كتغبرو بخبري عدمكم أب كتما مغالها أب كيدي هاتي زنبرت قوال كردامي مينستر نبر ملس زيناوي سمها الملس كم استفتحت عدي أوي زروازي مسفن حبيرا قوال كردامي مينستر نبر ملس زيناوي سمها الملس مسود جنرال حيالو مرأيا برهانا مسكال حيالوم بحبار أب كتما مغالها أب كيدي خمزاتوت عدي أوي زروازي مسفن نيوبيسي تماليسون انجليس آنيرا نسانا يسمها الملس مأسار كم سمعت انتخونا زرزر حبيريتا خمزير خبت حبيرا نيرا مأسارا بسنبتهي سميعي سلمتاي 15 جن مبريه ذهب النسب يلبون بزح زرزر نجر كزهرة بايكلن اتبلو يزورو عزيب ابتيوان حدا العلوي حلاف مكل خالق ولا سمها الملس بمنجست تدل الله يلو تزاريبوا كم زنبره جن قليصا قالي زخونه بوليتيكاوي مرقصي يهلوا يخون امبر ناي زخونه ودب ابال ايكونتن ابال امرار حون ايكونتن دغافيتون ايكونتن تساتافيتون اينبرتن ازي 100% امسكر لاي بنبال سلمتاي كم استعسرت كم زيبر حلا تزارب ازي زبلكو والي سلازخونه زيكونس درق حقي سلازخونن كصار زخلن سلازخونن ناب تياتر استغير مصحفنا يابوه قدامي مينستر ملس زيناوي ختمرق مسحده ابي وجلهنا مقله خمس خدت تزاريبا كابو مستيا منغو حيلታት ጸጥታ ትግራይን ሰራዊት ኢትዮጵያን ዝተወለህ ጎንጺ ሰይቡ በረራ ስለስተዓጽው በዋቢላ 5 ተረፈት ድማ ወሲኻ ተህብር ወይዘሮ አዜብ መስፍን حيلታት ጸጥታ ጓላ ሰምሃል ምስወዲ حيሎም አራያ ብርሃነ መስቀል ብለይቲ 5 አሰረትን አስታት 50 ዝኾኑ ነበርቲ ናበይ ወስደዋለው ኢሎም ተኸቲሎም ዋ ከምዝ ነበሩን ሰሜይላ ከሳብ ሕጂ ካብ ሰመዚ መንግስቲ ዝረኸበቶ መብርሂ ከምዘ የለ ድማ ተዛሪባ ኣብ አዲስ አበባ ተነብር በዓልቲ ቤት መለስ ዜናዊ ወይዘሮ አዜብ መስፍን ኣብ ዝሓለፈ ዓርቢ ናብ መቀለ فقد حتى خمس نبرتون تزاريبا أنا عديت متشون ترايزي كونس عدي أب حزنون أب حقوسون أنت خفينون إثيوبيا وسلزهم كيلي أبز تقميته أي حد منن أبزي من بارنا نخور عمبر نحفر سبات أي كنا نيلا نساو سيخة يوتا أب حدقاك خون سلزخيل كابزن لعلى خزارب أي كيل نيلا بزعبات ما أسرتي زاقيت كام منجستوا أكل هستوهاوي حبريتها يلبون منجست رواندا سراويت حلو هيلو سميوم توسختي سراويت ناب ريبوبليك ماكلي أفريقيا سديدو منجست رواندا أقدمو نافت هاجر سددهم عقبت سلام بتم رئيس ختمة أتهاجر زخونة بنجاي خقوات أورو قرب كم استلفهم أبتي خواب زلوا عطوات وجلة مستتقعوا ين منجست ريبوبليك ماكلي أفريقيا مدقاف توسخت سراويت نافت هاجر ليخو منجست رواندا منجست ريبوبليك ماكلي أفريقيا نتمت كعتي بريزيدنت ريبوبليك ماكلي أفريقيا نبر فرانكويز بوزيز زحجزهم سراويتهم أكايدمو اتقندي الأموخة ومنجستين مكياريو كملا انكلوا نسوغن نزخسي نتيويو بريزيدنت ريبوبليك ماكلي أفريقيا نبر فرانكويس بوزيز هابتي سنبت زكاير هاجراو مرتا اتا هاجر كيساتف مقادو زكاريو عقبت سلام حورات هاجراتنا حيلة عطوق وجل خمس جتوه قليصو مالو روسيا بوغنا نمنجس بريزيدنت ريبوبليك ماكلي أفريقيا نمحجاز أمايت سراويتن كبرت أصوارن نابت هاجر كم سددت وهابك على منجسي ريبوبليك ماكلي أفريقيا بمرقح AFP أكاليحو وهابك على ريبوبليك ماكلي أفريقيا أنا جاي ما كازانغو سراويت روسيا بمسارتها قدمو أمانغو خلتين هاجرات استبت خلت أوسم حاجزهم كبركودو نابت هاجر كم زاتو قليصو منجس روسيا جن بزعبا سراويتو ريبوبليك ماكلي أفريقيا مسدادو كساب حجي زبولو نغير يلن وهابك على منجست روسيا ديميتري بيسكوف بسوني نغازتنياتات ابزهابو حبريتا روسيا بتا ريبوبليك ماكلي أفريقيا حقاطيمو زلو قلولاو تشاقيلا مهلاوا غليصو نيرو وهابك على ريبوبليك ماكلي أفريقيا انغه مايم كازانغو روانዳውን አማይ ሰራዊት ከምሰደደት ድሮ አብቲው ኢሳቶፍ መህላውን በመግላጽ رواندا ናብ ريبوبليك ماكلي أفريقيا ሰራዊት አምስላዳ አካለቲ ክልተ አዊስ ማዓት ምዃኑ አብሪሁ ፕሬዝዳንት رواندا ፓል
ካጋመ ዞም ሓደሽቲ ናብ ሪፐብሊክ ማዕከላዊ አፍሪካ ዝተላኹ ሰራዊት ነቶም አቀዲሞም ኣብቲ ቦታ ጽንሖ ሰራዊትና ኸይጥቅዑ ንኽሕግዞም ከምውን ሰላማውያን ሰባት መጥቃዕቲ ኸይወርዶም ንክኸላኸሉ እዮም ተላኢኹም ክብል ብሰኑ ተዛሪቡ ቅድሚ ሕጂ ብውሕዱ 750 ዝኾኑ ሰራዊት ሩዋንዳ ዓቀብቲ ሰላም ኮይኖም ኣብ ትሕቲ ሕቡራት ሃገራት ኣብ ሪፐብሊክ ማዕከላዊ አፍሪካ ከም ዝርከቡ ግምት ኣሎ ፕሬዝዳንት ሪፐብሊክ ማዕከላዊ አፍሪካ ፋውስቲን አርቻንጃ ታውዳራ እቲ ብሰንበት ክካየድ ተሓሲቡ ዝነበረ ሃገራዊ ምርጫ ኣብ መዓልቲ ከም ዘይካየድ ብምሕባር ሰራዊት እታ ሃገርን ዓቀብቲ ሰላም ስለ ዘለዉ ህዝቢ ከይፈርሐ ድምፁ ክህብ ተላቢዩ ኣብቲ ሃገር ዝርከቡ ቦዚዘ ዝርከቡ ተቃወምቲ ግን ክሳብ ዳግማይ ሰላምን ጸጥታን ዝነግስ እቲ ምርጫ ክናዋሕ ይጠልቡለው ኣብቲ ሃገር ዝርከቡ ዕጡዋት ጉጅለ ንብዙሓት ከተማታት እታ ሃገር ብምቁጻር ንርእሰ ከተማ ባንጉይ ንምቁጻር ቀሪቦም ምህላዎም ድማ ይግለጽ ኤጀንሲ ምቁጻር መድኃኒት የአውሮፓው ህብረት በፋይዘር ባዮንቴክ ዝፈረ ክታበት ኮሮና ቫይረስ ኣብ 27 ሃገራት እቲ ህብረት ኣብ መዓላ ኹዕል ፍቃድ ሂቡ እቲ ኤጀንሲ ነቲ ኣብ ዓባይ ብሪጣንያን ኣሜሪካን ዝወሃብ ዘሎ ክታበት ን446 ሚሊዮን ህዝቢ እዘን 27 ሃገራት ኩዕል ሙሉእ ፍቃድ ሂቦ ይርከብ ኮሚሽን ኤውሮፓዊ ህብረቱን ነዚ በኤጀንሲ ምቁጻር እቲ ህብረት ሙሉእ ፍቃድ ዝተዋሃቡ መድኃኒት ወጋዓዊ ፍቃድ ሂቦ ይርከብ እቲ ክታበት ካብ ሰንበት ጀሚሩ ናብ ኩለን አባላት ኤውሮፓዊ ህብረት ምክፋል ክጅመር ከም ዝኽእሉን ተገሊጹሎ ኣብዚ ሕጂ እዋን ሰባት ንበዓል ልደትን ሓድሽ ዓመትን ክተኣኻኸቡ ከም ዝኽእሉ ኣብ ግምት ኣትዩ መጠን መልከፍቲ ኹስ ከም ዝኽእልካ ግምታት ኣሎ ከም በዓል ሃገረ ጀርመን ሆላንድን ኣብ እዋን ልደትን ሓድሽ ዓመትን ከጋጥም ካብ ዝኽእል ወሰኽ መጠን መልከፍቲ ብምስጋ በኣግቡ ሙሉእ ተሪርን እጽዋ ኣውጀን ይርከባ እቲ ኣብ ዓባይ ብሪጣንያ ተራዩ ዘሎ ሓድሽ ዓይነት ኮቪድ-19 ኸኣ እቲ ካልእ ኣብ ሃገራት ኤውሮፓ ህብረት ስጋት ፈጢሩ ዘሎ ክስተት እዩ እቲ ትካል ብፋይዘር ባዮንቴክ ዝፈረ ክታበት ኮሮና ቫይረስ 95 ሚእታዊት ናይ ምክልኻል ዓቕሚ ከም ዘለዎ ብምሕባር ካብ 16 ዓመትን ልዕሊኡን ዘለዎ ሰባት ክወሃብ ውሑስ ምዃኑ ሓቢሩ ዘሎ ላዕለዋይ ዳይሬክተር ኤጀንሲ ምቁጻር መድኃኒት ኤውሮፓ ህብረት ኢመር ኩክ እቲ ክታበት ኣብ መላእ ዓለም ኤውሮፓዊ ህብረት ኣብ መዓላ ክውዕል ኣፍልጦ ከም ዝተዋሃቦ ንኸበስር ኣብ ዝተቐረበሉ ኣብቲ አንጻር ለበዳ ኮሮና ቫይረስ ከነካይዱ ጽናሕና ቃልሲ ሓደ ኣወንታዊ ዜና እዩ ኢሉ ኢሜር ኩክ ብምስዓብ ሕጂ ንኹሎም ዜጋታት ኤውሮፓዊ ህብረት እዚ ክታበት ብድሕነቱን ብቕዓቱን ኣተኣማማኒ ስለ ዝኾነ ኩሉ መስፈርትታት ዘማለ ክታበት ምዃኑ ክሕበር ፈቱ ኢሉ ፕሬዝዳንት ኮሚሽን ኤውሮፓዊ ህብረት ኡርሱላ ቮን ደር ላየን ብትዊተር ኣብ ጽሓፉ ሓበሬታ እቲ ክታበት ብወግዒ ኣፍልጦ ከም ዝሃቡ ሓቢራ ሃገረ ጀርመን ብወገና ኣማይት ማእከል መክተቢ ኣዳላይ ከም ዘላ ብምሕባር እቲ ቀዲሙ ዝመጽእ ክታበት ነቶም ኣዝዩ ተኣፋፊ ኩነታት ጥዕና ዘለዎም ዜጋታት ካብ 27 ታሕሳስ ጀሚራ ምኽታብ ከም እትጅምር ኣፍሊጣላ እቲ ብፋይዘር ባዮንቴክ ዝፈረ ክታበት ኮሮና ቫይረስ ብመልክዕ መርፍእ ዝወሃብ ኮይኑ ንሓደ ሰብ ኣብ ናይ 21 መዓልታት ፍልሊ ክልተ ግዜ ይወሃቦ እቲ ክታበት ዝተዋሃቦ ሰብ ኣብ ቀዳማይ ክታበቱ ንሕማም ናይ ምክልኻል ዓቕሙ ክብ ብምባል ነታ ኻለይቲ ምስተወግአ ኣብ ውሽጢ 7 መዓልቲ ንሕማም ናይ ምጽዋር ዓቕሙ ኣብ ዝለዓለ ጥርዙ ከም ዝበጽሕ እዩ ተሓቢሩ ዘሎ فتشتي حبوق قدل ميستر دحري 51 عامتات 340 ميستراوي أهزاز زلو قدل كم زفتحو FBI الرقاقيتوم أما تشرشتا سوساتات حدث تحيزو زيفلت قتال سب أبي إيريا سان فرانسيسكو ببلح نجر بموغان بمتقواسن حموشة سبات قتيلو اتملقتي أبوان تقتلت ناب غازتاتات كابستلاخو بزوحت ملقتات حدا ينيرو اتميستر كا كاب حبرات منقستات أمريكا بلجومن أوستراليان بسلسة سباتيو تفتيهم اتخت حزن اتقبرو حركوت كوت يحقوسكم كلو تسفا يقبر بمرزام غاز انت قتلكم منيون أي فرحني مخناتو بزغلطفهنا منقست سمايات يو خوصدني أبرسيو بزوحات نزجمر كوعيو زسالت عليه بارياتات اللوني زبل تحسو زلو استرخبت صحف نمن النت كتالي كحبر هاي كالن أبيوتوب أبستزرقح فيديو هناي فيرجينيا هناي مربب كدي أوصاي ديفيد أرونشاك كم زحبرو نتي ناي مستراو نت حبريته مس أسترالياوي مهور سنة حساب سام بلينكن بلجيمياوي جان فاين آيكي ناي مخزن أكادن ناي مستراو نت ناي مسبار سوفتوير إنجينير كوينو كم زفلتو حبيرو ديفيد أورونشاك نتي مستر ناي قلبو زدلي ترجم زي بلو منازليلو كم زغلصون اتي ملخت دما بعبيت فيدلات ناي لاتين استصحفن ملكتاتات زلو صحفن يتقالل اتوم نز كود زسبرو ጉጅለ መንትቶም ግዳያት ቤተሰብን አዝማዶምን ሰባዊ ብልሓትን ሶፍትዌርን ተጠቂሞም ነቲ መልእኽቲ ክፈትሑ ተወፊዮም ይሰርሑ ነይሮም FBI ካ ነዚ ናይ ኮድ ምስባር ድሕሪ ምርጋጾም ነቶም ቀተልቲ ናብ ፍትሒ ንምምጻእ ይጽዕሩ ከም ዘለዉ ሓቢሮም ብመሰረት ሳን ፍራንሲስኮ ክሮኒክል እዚ ቀታሊ ዝጥቀመሉ ናይ መጀመርያ ሚስጥራዊ መልእኽቲ ከም ዘይኮነ ይገልጹ ክልተ ካልኦት ክቃልዑ ዘለዎም
ሚስጥራት ሰነዳት ከም ዘለውን እቲ ሓደ ናይቲ ቀታሊ ስም ዝሓዘ ክኸውን ይኽእል እዩ እቲ ተኸታታሊ ቅትለት ኣብ ታሕሳስ 1968 በቶም ኣመንኪኖም ዝተቐተሉ ሰብኣይን ሰበይትን እዩ ጀሚሩ ኣብ ሓምለ 1969 ካልኦት ሰብኣይን ሰበይትን ብጥይት ታሪሞም እቲ ሰብኣይ ግን ደሂኑ ኣብ ሰዓብ ዓመት መጻምርቲ ሰብኣይን ሰበይትን ኣብ ጥቓ ቀላይ ብበሊሕ ነገር ተወጊኦም ጸኒሖም እቲ ሰብኣይ ጥራሕ ኸኣ ደሂኑ ኣብ ጥቕምቲ 1969 እውን ኣብ ሳን ፍራንሲስኮ ሓደ መራሒ መኪና ብጥይት ታሪሙ መይቱ እቲ ኣብ ሕጊ ቀሪቡ ዘይፈልጥ ቀታሊ ኣብቲ ኣብ ጋዜጣታት ዝለኣኹ ደብዳቤታት 37 ሰባት ከም ዝቀተለ ክሕብር እንከሎ መርመርቲ ግን ጠቕላላ ናይ 7 ግዳያት ከም ዝረኸቡን 5 ካብኣቶም ከዓ ብሰብ ከም ዝተቀተሉን ሓቢሮም ዝኸበርኩም ተኸታተልቲ ቤንቲቪ ሎሚ ዝብልናዮ መሰናዶና ኣብዚ ወዲና ኣለና ምሳና ስለ ዝጽናሕኩም ብልቢ ነመስግን ሰናይ ንዓኹም